الرحمن الرحیم تصف فرسٹ ریڈ لین نیئر خدا بخش ورک شاپ وٹ موجود ہیں جتے ٹریلی اگ میں ٹرانسفارمر خراب تھن دی وجہ کو فرسٹ ریڈ لین جارے واسی ڈاڑی پریشانی میں ہارد لجی شخصیت شیر مون خان مغیری سرابتو کرن کو فوری طور ٹرانسفارمر ٹھرا دنو ویا اسا سا فرسٹ ریڈ لین جا موضوع شخصیات موجود ہیں انن سا گال بول کندا سے انن چھا چوان جی ہاں تے سڑے پاڑے وارن کی خبر ہے ٹرانسفارمر سڑی ویو پورات سے شیر مون خان مغیری دے اسا ویا دے حاجی صاحب جی بنگلے تے ویا سے ویاسے ڈاڈی اساں کی عزت تے ملی وڈے احترام سا اساں کی ویاہ ویو اساں دا مسئلہ بجھا ویا جو کو مسئلہ ہو اساں جو ٹرانسفارمر جو اساں وہ تے پیش کیو سے تو سائیں اساں کی حاجی صاحب ہرن یہ حکم کیو تو بابا تو ٹھیک ہے ٹرانسفارمر لارائے اوتے دیو جو کو بھی خرچو تھیندو انہی جو ماں خرچو برداشت کندم ان جی مہربانی سان رات ٹرانسفارمر جو کوئی تو لاہے ویا ٹھائے ٹھکے ہانے واری فٹ کرن تا تمام بے حد اساں دا شکر گزار ہوں ان جو اساں دے متو یہ سمجھو سجے پاڑے دے متو احسان اساں کے ڈاڑی پریشانی ہوئی تا کل کا وٹی لائٹ نہ ہوئی اساں پاڑے بار تمام گھنا پریشان ہوا اساں ہاری شیرمون صاحب جا تمام گھنا تھرائتا ایوں جے اساں کے مدد کی ہو جکا باد جو جاتے بھی مسئلہ تھیندو ا پہرے وہ ایندو ا اساں تھرائتا ایوں اساں ہاری شیرمون صاحب کے بھیجوں تا انشاءاللہ وہ الیکشن میں تھو پہرے اساں ووٹ نہ گیا ہاری شیرمون صاحب چیئرمین صاحب جا ڈاڑا خوش گزار آئیں جو اساں سا مدد کئی ان موقع تے آئندہ بھی امید ہے تو اساں سا مدد کندو رہندو اساں پانچ یقین ایمان سے چاہوں تھا جو بھی سجو پاڑو آ جو بھی آئے الیکشن میں ان سے پر زور جکا بھی اساں جی مدد اساں سا کنداسے جانی مالی انشاءاللہ انہی دی اساں مدد